Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi rabbil alamin. Ve salatu vesselamu ala hayri halqihi Muhammedin ve ala alihi ve sahbihi ecmaîn. Hamdu pasın hariç bi Allahi rabbin ve rabbil alamin. Salatu vesselamu ala hudar sel peygamberime ben seyyidu serveri ve rezanu servu kemî Muhammed ve aleyhi salatu vesselam. Ve leser malbata ve heja ve havaluhu girin ve gudriya Huda da cihat ve khabatu ber Huda kerena. ولسر چقای گل پیری چی شوپا و نمیشن عطار وجا دوی عطار وجا قیامته گلی تماشاوانه گلی خوش کبرانی وجا السلام علیکم و رحمت الله و برکاته و تبدا بخیرات سچ عبارات اهلا وسهلا گلی تماشاوانم هی ویدان گو انشالله و نه وی وشانه میازندی پار بکن و تعالی خیره و قبول بکن بله علیکم السلام و رحمت الله و برکات وان حوالی گو سلاف المدانه Selamun aleyküm. Aleykümselam, ses gelmiyor, ses gelmiyor. Dangnay, ses geliyor. Ha şimdi geliyor. Sen nerelisin? Konya. Konyalısın. Evet. Ben de Mardinliyim. Kabul etsene. Yo ben burada yarış için gelmemişim. Ben yarış etmiyorum. Buraya yarış için gelmemişim. Biz de gelmemişiz. Biz öylesine yarışacağız. Hayır, öylesine yarış yoktur. Buyurun, seni sormak istediğin soruların varsa buyurun sorabilirsin. Dayı bizi takip et. Hala seni sormak istediğin dini soruların yok mu? Yok. Haydi Allah rahatlık versin. Benim yok da şunun var, şu soracakmış. Dayı bize bir 2-3 şey anlatırsan iyi olur dayı. Ne? Ha. Bize 2-3 dini şeyler anlatırsan iyi olur. Tamam, iyi olur. Güzel. Peki kelime-i şehadetten başlayalım. Kelime-i şehadeti bize söyler misiniz? Kelime-i şehadet. Eşheden la ilahe illallah Muhammedun abdühü ve resulullah. Olmadı. Tekrar beraber söyleyelim. Eşhedü en la ilahe illallah ve Eşhedü en la ilahe illallah Muhammedun abdühü ve Olmadı. Bak ben söyleyeyim, siz söyleyin. Sınıfta kaldın git. Eşhedü en la ilahe illallah ve eşhedü enne Muhammeden Resulullah. Tekrar söyleyelim. Eşhedü en la ilahe illallah ve eşhedü enne Muhammeden Resulullah. Tekrar söyler misiniz? Hocam bir şey sorabilir miyim? Buyurun. Dövme yapmak haram mı? Evet, günahtır. Yani İslam'ın yasakladığı bir davranıştır. Haramdır. Yani haram demek yani günah, yasak demek. Yani İslam'ın yasakladığı, İslam'ın yasaklarına haram denir yani. Haramdır yani yasaktır. Günahtır. Nihat Hatipoğlu'ndan dinledim. Nihat Hatipoğlu diyor ki dövme haram değil diyor. Hayır. Abdest olur, namaz olur diyor. Ya bak, şimdi sen ne soru bana sordun? Sen namaz olur olmaz mı dedin? Bunu mu sordun? Yoksa haram mı değil mi onu mu sordun? Ya bak, sen iki meseleyi birbirine karıştırıyorsun. Ben de dememişim ki namaza engeldir, abdeste engeldir dememişim ki. Eğer bana sorar, bak senin sorduğun soruya göre cevap veriyorum. Sen desen ki namaza abdeste engel mi? Böyle sorarsan hayır, engel değildir diyeceğim. Ve cevap budur. Dersen ki dövme yapmak günah mıdır? Haram mıdır? Evet, haramdır, günahtır. Günahtır. Hocam dövme yapmak haram ya. Peygamber Efendimiz lanetlemiş dövmeyi. O zaman abdest de tutmaz o. Hayır. Dövme abdest de tutmaz.
Ya şimdi abdest olur olmaz o ayrı bir meseledir. Abdestle alakası yoktur. İster abdestle olsun ister olmasın. Belli başına kendi başına bir günahtır. Tamam mı? Yani o şekil o dövmeleri vücuda yapmak bir günahtır. Eğer o deriye üstüne bir perde oluşturursa suyun deriye temas etmesini engellerse o ayrı bir günahtır. İki günah oluyor. Hem dövme yaptı bu bir günahtır. Hem de perde oluşturdu diye deriye su temas etmezse bu ikinci bir günahtır. O ayrı bir meseledir. Evet. Hele kelime-i şehadeti tekrar bize söyler misiniz kelime-i şehadeti? Ben biliyorum hocam. Ben çok iyi biliyorum. Evet, buyurun. Eşhedü en la ilahe illallah ve eşhedü enne Muhammeden abduhu ve resulü. Aferin. Manasını da bize söyler misin? Manası. Manasını. Ya manasını da bize söyler misin? Manasını bilmiyorum hocam. Ha. Manasını ben size söyleyeyim. Bak. Şehadet ederim ki Allah'tan başka hiçbir hak ilah yoktur. Ve yine şehadet ederim ki Muhammed Allah'ın elçisidir, peygamberidir. Anladın mı? Şehadet ederim ki bak. Evet söyle. Söyle bakalım. Ben şehadet ederim ki Allah'tan başka ilah yoktur. Ben şehadet ederim ki Hazreti Muhammed Allah'ın kulu ve elçisidir. Tamam, güzeldir, aferin. Peki Allah'tan başka hak ilah yoktur. İlah ne demek? İlah. Allah'tan başka İlah yoktur. Kimse bir şey söyleyemez. Bak, ilah demek kendisine itaat edilen kişi demek. İlah demek evet, yasa belirleyen, kanun koyan kişi demek. Yani ilahlık hakkı, yasa belirleme hakkı, kanun koyma hakkı sadece Allah'ın hakkıdır. Yani biz Allah'ın emir ve yasakları dışında kimsenin emir ve yasaklarına itaat etmeyiz. Eğer biz Allah'ın emir ve yasaklarına itaat edersek demek Allah'ı kendimize ilah etmiş oluruz. Eğer Allah'ın dışında bizim gibi bir insanın yapmış olduğu anayasalara, kanun ve yasalara itaat edersek demek ki o insanları ilah etmiş oluruz. İlah demek yasa belirleyen demek. Kanun koyma yetkisi, yasama yetkisi sadece Allah'ın hakkıdır. Kimsenin hakkı değildir. Ve yine şehadet ederim ki Muhammed Allah'ın elçisidir, peygamberidir. Tamam mı? Hocam bir ölülerimiz için bir dua edelim. Hastalar için, ölüler için. Allah-u Teala bütün Müslümanları merhametiyle merhamet etsin ve bütün hastalara da Allah-u Teala şifa versin. Ha, böyle. Amin. Evet. Hocam bu da benim eşim hasta da sarı hastası. Onun için de bir dua edebilir miyim? Allah-u Teala şifalar versin. Allah-u Teala hepimizi kazalardan, belalardan muhafaza etsin. Allah-u Teala hak yolu, İslam'ı bize göstersin. Bizi hak yoldan, İslam'dan ayırmasın. Evet, geldiğiniz için teşekkür ederiz. Hocam bir takip etmeyi unutmayın. Nein, Allah rahatlık versin. Takip edin hocam. Gel tamam şevana Rabbi alemi Suret-i Kahf ayeta 56. Ayet-i Kafiroz hame bejin gel tamam şevana Rabbi alemi ve ma nursilul mursalin illa mubashirin ve munzirin. Am Resul'a düşenin gomizginiye bidin u hişyariye bakın. Mesela vazifa Resul'a çiya mizgini u tırs. Beşir u nezir. Beşir yani mizginiye dedi. Nezir tırsı u hişyariye dedi. Tırs. Yani mizginiye dedi ki ego bavarmend ben, ehli iman ben, Müslüman ben. Resul mizginiye cennet edinevan. U yego kafir ben. İman باوری با الله تعالی و پیغمبر و کتابا وی نوینن وان جید ترسین باگر جهنمی yani beşir و nezir vazifa peygambere çiyan hamu peygamber
ji bawermen darim mizgîniya cennetê didine wan û ji kafiran wan agirê cehennemê de tirsênin. Yani Müslüman wê hene cennetê, kafir wê hene cehennemê û xilas. Kafir. Yani kafir kiya? Ego imanê bi Allah Teala nevêne, bi pêxemberekî wî nevêne. Yani çawa baweriyê nevêne. Ne got bê yani Xuda tune ya. Nexêr tik kafirekî negotiye Xuda tune ya. Kafir jî bê Xuda heye. Bi bawerkirina hebûna Xudê tenê îman çênabe. Baweriya bi Allah Teala ne got te hebûna wî tenê qebûl bike, bawer bike. Belê em ê hebûna wî jî bawer bikin. Lê belê gotinê wî jî dibê wan bawer bikin. Dibê wan gotinê wî jî bawer bikin. Rabbê alemê tiştekî helal dike, serbest dike, dibê wan wê serbestiyê qebûl bikin. Rabbê alemê tiştekî haram dike, yasak dike, dibê wan wê yasaqa wî, wê haramiya wî em qebûl bikin. Rabbê alemê dibê filan kes pêxemberê min a, dibê wan bawer bikin. Wexta wan pêxemberekî înkar bikin, yan kitabeke wî înkar bikin, ev hingî îmana bi Allah Teala çê nebû. Mesela Allah Teala dibêje pêxemberekî min heye bi navê İsa, pêxemberekî min heye bi navê Musa, pêxemberê minî herî Dawiyê navê Muhammed e, îmanê pê bênin. Gava got bê Muhammed ne pêxember e, ava gotina Xudê red kir, înkar kir, dibê çi dibê kafir. Dawan pêxember jî heger hûn îmanê bi me û dawa got me ji were anî ji cem Allah Teala. Heger hûn îman û baweriyê pê bênin, mizgîniya cennetê ji were bê. û heger hûn îman û bawerî pê nênin, cehennem ji were bê. û xilas. وَيُجَادِلُ الَّذ۪ينَ كَفَرُوا بِالْبَاطِلِ Avanê kafir bi tişta pûç û batıl mücadele dikin. Ji bo çi liyudhizu bihil hakka. Daqina haqqiyê pê bişkênin, mücadele bi haqqiyê dikin. Yani avanê kafir her tim hîşê wan çiya mücadele bi haqqiyê re ya. Kafir bi tişta batıl mücadele dikin bi haqqiyê re. Mesela di dünyayê de dik tiştane hak heye, batıl heye. Hak tişta goş cem Allah Teala hatibe ew haka. El hakku min rabbikum. Rabbi alemê dibê çi bi haqqî ji cem Rabbê we ye. Tişta goş cem Allah Teala bê ew haka. Tişta goş ne cem Allah Teala bê ew batıla. Ve ma za ba'del haqqi illa zalal. Piştî hakîkatê re ma çi? Ma dalalet, ma reşaşîtî, ma rêwindabûnî. Êdî vanê kafir bi batılî mücadele dikin bi haqqiyê re ew bêdaqina me haqqiyê winda bikin. Ev kafir nîşaneke wa Rabbê alemê ji me. Yani her tim kafir bi Müslüman re bi İslamê re mücadele dikin. Ya ji roja ewil ve her tim kafira bi dînê heqî İslamê re mücadele kiriye. Di dewra her pêxemberî de kafirê wî û zamanî mücadele wî pêxemberê ji wextê xwe re kirine. وَاتَّخَذُوا آيَاتِي وَمَا أُنْذِرُوا هُزُوًا û ayetê min hene got tinazê xwe pê dikin û tiştan got pê hatine hişyarkirin wî ezabê got pê hatine hişyarkirin jî hene got tinazê xwe pê dikin. Ya kuruk û keçik heske zewcan dîmin, heske ne zewcan dîmin. Bê nîkah hevdû bibînin, hevdû xeber bidin, dest bidine hev, hevdû re bi tenê bimênin heram e guneha. Belê gelî temaşevana el pirsê we dimêzênim. Belê êgo bixwazin pirsê we hebin dikarim piştî weşana zindî re li me bigerim biriya telefonê jî ser çava heval gotiye dixwazim te re xeber bidim ser çava heval kî ji we li me bigerê biriya telefonê jî dikarin li min bigerin telefona xwe ji we re bêjim 0535 376 09 08.
تلفونا من قلي تماشي وانا بله ناغوا نشانك وان كافرة أبا بحقيرهم مجادلة دكن وآية الله تعالى حنك وتنازق وبيتكن ومي عذاب جو خد تعالى عليكم السلام ورحمة الله وبركاته باشن جاني وصابي وين شوانو باشن إن شاء الله والله جاني تصابي ما قلتي باشن والله شو لازم وش كدرنا مرحبا سر شعبان أهلا وسهلا أسكي شهر سر شعبان أهلا وسهلا أهلا والله كرم كن مقو برسي وهابن كرم سر شعبان رش مدياتي أهلا وسهلا مقو برسي وهابنا أصحابيت بخم خد اشترازي بي ماله خداش تال مقول كرم كن برسي وهابن برسي خوبكن الخليلة كربوراني ما خليلة كربوران سرچا فانا انا وسانا باسقلي مقول برسي وهنا برسي وا برسي ما مقول برسي وهابن كلام كب مقول برس أري بله مقول هي معنا مقول بندرا واهل عرضه هي خلاص نبونا بلا ورنا هناك بحراوا بدنا واشي يعني جوزو نمي بحراوي نامني حنجي ما يعني حنجي زاف حنجي خوشن يعني اولو لهرد ايدي بلا زول بحرا خو بلا بامي بدني دا امي يوي كان علبي زيدشي امي كان علبي زيدشي بدني دا اذا بلا بلا زيني زو بلا وني امي سر خاطري تا امي هناك امي كان تربه زيدشي بدني دا نباشا وكايا واجي مقو كايا واجي هيا مقو أري بيجا بيجا كلام كم زكاة وقتيكم مثلا يك شعبي بريك الدرب هبن ويك ديندار بي وزكاة شغل يكيد كبي ياو ديندار جيبي وزكاة خو بدي پرا پشتی گو دستوی ده هبن ديندار جيبي وزكاة خو و پروی بدين نلج پروی بدين باهنا كان دانه مثلا من پري خدای نجمتا پري من الجمتا نا صار سر درباس وان زكاة وابدم أري يعني مجبورة زكاة بدم وتوا پري مش خلت شغلني تيجي زكاة وابدي وأجازة بدم أم هر دو جامي بدن أجازة بدم تيجي تبدي فهمون و يكدي بله حكي زكاة مثلا إيصال زعفي فا ولاتي ما باران جبو قولي نهت يا باران زعف كيما زعفي دخلاجي يعني شوطين تشتك جي نهت دبرده جي زعف درس عبلته كموزن هيا قوام شخورة درس عبلته جي بقرن حتى نها مثلا ملت شخورة دبر باراني را باران جي دهات ودبر باراني را دخلا خوشي آب ددان يعني دخلا خوشي آب ددان ودقولاش بقو ما آبداني لكريا امش دهاي كينادن امش بيستاي كي بدن نولو نقو امش بيستاي كي بدن قط حسابي باراني نتكرن وباراني جي تيرا خوليت كر ها اي سال
مثلا ربي عالمي باران كيم كر آديدي بلا زانمن كايا أم زانمن چلويا وقتاقو دقو ما آبك لي داية دنا خميش بيساي كي بدنا حيرا اي بحرا باراني جهبو شمون باراني حسبناك دي صال اي صال بيج آبا شش آباليت كن وهيجي وكا واصال دينينا علي بيجم از روجي المديادي بو مديادي علي از ادما متديت الودي يا روجي راس قصيا مديادي تاتي تبي حق قصي روجي تدادي حق قصي نولو ولا روجي ده جار كي تجار از هاتما مدياتي تبي بنقمتك ولا متديت ولا راس از هاتم متديت يا ريم تشبان بقدر اشتغل دهما بلاتا سلافك دابانا تشتكي ليش ترى بيجم لاستيج برتي بيجي خالي ملا خب بيجم وبيعمل بيجم شو نا بيجم او بري تيك توك قلت شان يقسم معاشتك نا معاش مو نا بري تيك توك يبون معاش مو نا مقو معاشي متنيا مقو نا معاشي من هاي ونا بري من تيك توك هنا اي باشا خالي ملا مقو معاشي متنا نا معاشي من ابو نا بري تيك توك يبون وات تمزابت شوبيني مقو نا بري من تيك توك جنيا مقو تلمت شوبينت تم تعقيم دكان تم تعقيم ناكيم تم تعقيب دكان جواد تعقيب ناكيم لا كم زينا كم صادبك قلت متعقيم بكتي مزين كاش تيك توك تشقى مثلا 20 دقيقة الجانية هنا دكم مثلا 20 دقيقة أبا جاميري كي تشار مثلا دنابا 20 دقيقة أبا جاميري كي تاني تشار جتون شاندن تشار جتون ناكي مليونك جي نولو مثلا جانا ساعتك دكم ساعتك ونيفي دكم يك جتون جناي يك جتون يك قولك جناي نوكا تطبيقي اجي وكا وافنومني تيك توكي دشبكه دا 40 ملياري 100 ملياري 120 مليار تطبيقيتي ياو هاي بدشي ياو كا دبشوي بردا كم صادبكا ياو دردي من ها ناوا تمشي تكي وكا يعني كا تطبيقي تدبي ما تبري تيك توك دشيني كم صادبكا قوي تلمنا ياو قوي خب دمن ياو كا قوي خب دمن bizim Mardinli bir imamdır. O herkese vaaz veriyor, herkesi doğru yola çağırıyor. Herkes onu takip etsin. Tamam. Ka قوي خب دمن. Ka قوي خب دمن. قوي خب دمن. Ka قوي خب دمن. Mesela ab çan canlı yayında telmid mezeni. Saat açma kente hali mala ya. Laka خاطرت از گرم المگوداری کا از بگرم المگوداری کا tamam. Tamam hali mala. در نکوا المگوداری کا. المگوداری کا. मैंने गली तमाशावाना अभी जा मेरी परसी को माँ फरे टिक तो के तक शांदना तनक शांदना याव अब शश हाईवे में आज जानी आई ने दमा आज जानी आई ना दकम वाउनेत बीनन बेचिज मरते हायरक नतशे की बदजिया आबाया हकम बावना कन जाले अखरान कैदी बकरन आबाय मसला कदर नीफ साथ या अब नीफ साथ आजिद जानी आई ने दमा जानी आई ना मजन आवा है शनु हवाले की आवा ने दे हब जतोंश मरशांद अभी हवाले रेसान अबा دنابا نیب ساعت دا ابھی جامری نها جمره شاندن جانا جانیا این چه دبید ساعت کنیوه دا یک گلک تنجی یک جتونک جی نهاتیا و جانا 100 جیته 200 جیته 300 جیته yani 300 jeton او 300 jeton ancak ama bebla 10 milyon dike yan naki لورا نیوی بهترش تیک توک ایرد için و صدی شست mesela 10 milyon abi şeyini 6 milyon دچش تیک توک اینا 4 milyon تجوی انسانی دا و دلوا فنومن تیک توک میزنن وک بارانه بسروادت باره د شبکه تنه ده yani د ساعته کنی ودا 120 milyar 120 milyar هرن وا تعقیب کن ونه میزن yani درد ما وکیدی نه ام نجبو para و هدیال بده yani تو para نه کی گوام به ولش بو para ملورن هک para زاف هاتانا وامد بردان بلا وزن كربانه وشبك كربانه وقدمان ولا يجبو برال برا إنه برانين يعني برانين وامد بردنا قو برا هبان بلا وبقوتان ولا يجبو برايا
عليكم السلام ورحمة الله وبركاته. باشن جانب صاحب مو چاوانو باشن ان شاء الله. مشكو درينا دنگه وناي سر چاوا اهلا وسهلا. ايه اشمردين كربلان خليل ايما كربلان سر چاوا بله کرم کن پرسه واهنا مگو پرسه واه من کرم کن ارے اي ما وصل بيجا مروان کا اشکی بخو ايه ومانا وري نجا خبك گناه نه گناه يا تيچكي بخوي حرام گناه içki حرامه بيس وصنعات الشيطانه تمام içki صنعات الشيطانه حرام گناه ابيك Gama insanı ki içkiye bakıyor aklı bir seri bir her iş konu kalın meş bugün biral meş ne abi yani le meş bakıcı aklı bir ner seri bir şey meca bir çen abi le vaktan ko aklı bir hatı seri bir meca bir çed be le böyle günah içki stovi de yani bela tövbe bike Khudaya afu bike o te ko tövbe ne ki o günah mene stoda yani ته پوشمان می به یا ربی من توبه است پوشمانم خوزی من نبا خوانانه اب گناه من نکر بانا خوتانه وی عفو بکی منی پرسه و خلاصن دباشا نناخب خاطره و خودی راحتی بده اوغل بسر چابا اوغل بی آنه مسلم منی یعنی تماشاوانا براستیشی اونت بینن دوا تیک توکا دا چقدر شتی به ادبی به حیایی و فحشاتی هیا تدمیزینی اوانی مشهور ایگو 200 میلیون تعقیبچی وان هیا یعنی هنه کانا 400,000 تعقیبچی هنه کانا 2 میلیون 3 میلیون تعقیبچی وان هیا 200 میلیون تعقیبچی وان هنا yani 2 milyon 3 milyon takipçi var hana dikabine canlı yayını da belki 20,000 insan behabrel vad biz ben ha am sadu hashtena am sadu hashte habde TikTok'da canlı yayını dena eva 20,000 evana 20,000 insan de canlı yayını del vad mezenen o haberi fahş ve çapalu pis haberi pis jebret bejen o digel veji millet لوان گودالیت که کجوارت شکی نباشه وقت بارانی بسرواده هدیت بارن هاوی روشه مد تیک توک دید یکی تند و شانه که تندا نزانم 3 میلیون ژتون نزدیکا 3 میلیون ژتون ایدی آوان ژتون بیت که چقدر پره یعنی نزدیکا 100 میلیارد پره نزدیکا 100 میلیارد پره دکه ایدی بی جامعه هنیجی نهاج اسکی شهر گوه روشه گومت دیتی ما گلو پره تیک توکی تدکشینی تچاوا دشینی خود اشترازی تدبیقی امشی و کوا مانه حیری دبن پره دم نزنم چیش پره بکن پره تیک توکی جمرت بارن ویدی امشی امه هرن شغل بکشینم نخیر تشکی ولونینا ام نش بوی پره به تیک توکی دنم امش بو الله تعالی نم انشالله امش بوی خود تعالی ام الفيديو درسي وعزادكم السلام عليكم نور بالسلام عليكم اقول بالسلام عليكم ماليا اوالي مدني قد شاويت باشين سر چاوا والكودنا هات الخليناي هم قبل كي تشوفي الشغل قبل بلي باشا ده خطانا بخير بقريني علي باشا مقو المباحث هنا وقاربة بكا
بله قایدی هی تاتیا مگو هی تاتیا پرسنا بکم مگو هی تاتیا پرسنا بکم چما پرسیت چما مگو چما پرسیت نینن باشا لميش فرزك ستونا اسلامي نولو امر فرمانا اسلامية پیغمبر عليه الصلاة والسلام دبيجي چه دبي لميش ستونا اسلامية كسي قول ميجا خوا شبيا بهلي او ديني خوش شبيا هستيا كسي قول ميجا خوا پرده او ديني خوشي دايا عرده يعني مول ميجي سبك نبيني لولا امر فرمانا اسلامي ستونا اسلامية ربي عالمي دقالك عادة اشبوكو بحصال ميجي دكي لميش فرزة نهاي دي ملت بيجي چه ياود بي نعس الميشا ياو ربي عالمي چما امر بهزار جانا امر فرمان دكت بالميش بكن وتد بينا ولا نعس الميشا نولو قالك ولو جانت بيشن ما تشتر زاني ربي عالمي شتر زاني نولو حاشا ناخو خدي نزاني تزاني علي علي باشا ده هيدي سلچاوي مرا اهلا وسهلا وغربي متى تماشا كن سيدا ما تماشا بكن وبشو بينن سلام سيدا ماني سلچاوارا سلچاوار نو غربي بله كي تماشاوان قصينا مزن برسيو هنا كيمان عمل برسيو مزن وان هبالي قول السلام دانا مشاهد عليكم السلام ورحمة الله وبركاته كان برسيو مزن دايدي مزن اواني صنعتي شرقي جي و فوتبول جيا و سينما جيا انسان فحش و چپل و پیسن شو ربي عالمي بحثا و صنعتي و شرقي جيا و دنگ بيجا كلام بيجا ستران بيجا جوارت به هوزان شرقيجي صناعتي ربي عالم دبي اوش لي دركتينا و اي وكا وايش لي دركتي البيواديچن تلميزين درت كبنا جانلي يايني اد جانلي يايني نتشتا فاش و چپل هر بي سي تي دناب كلامي خود و شرقيه خو دد بيجن و ملت 20000 انسان مهبل الواتماشد كي او بيسن او 20000 انساني والواتماشد كن او جوا بيسترن او جوا كوانن تو نامه به منفعتك الدنيوي الواصناتشيا دبي يا شرقي كبيجن منفعتك الدنيوي الوادبي para kazançtıkın ya ويدي çil ودبي وينش kazançtıkın yak aban meşhure fenomeni TikTok'e vay und binin belki canlı yayına kedike haberi pis millet red beje o bahazara 20000 insan böyle tamaşa dikin 2 milyon 3 milyon takipçi yana da her canlı yayına koda averoje med TikTok'e dedit yeki tane 8 milyar yeki 120 milyar standı ya van insanı guva parajvar dişin ahmakın beaqılın ya vana insanı ki gotbe wala tişne men takhtoreka hatiye takhtoriyet beji tişeki qanjo baş beji aştem hostayeka te basa hostatiye bke yeki fakirek be wala insani hani fakireka insani ki sakata mazura meşer bişin yan be wala insani hani jbo khudem tişeki menfiateki İslami dike amji bego o bugwaze amjere bişin am be normala ya avani fenomeni TikTok'e haberi pis u faş dibejin tetiş milletra tişeki bizat feyda nabejin وهم ملت آولو وجميع جوار دشينن ونزانم عرباز جوار دشينن وما وكا بارانا پراب سرواد دشين مدن وجوار تشيكي نابشن و20000 انسان واتماشت کی لیامتن ودری آوای اب چند دقیقه اب 35 دقیقه ودری جانی یعنی دکن ابا حواله کی جنو و ایشب جمرا مالا بیابا خودی ویژه راضی به جمرا نزیکا صدق jeton şan av sad jeton jini kam çıka nizam çıkan parat ki ya şeki hindik bir bila böyle keramken
چما هاتن و چما چون يعني مزنا ابجي نخوشيكا ابجي بيلانكا شيطانا اوان بيركا دچنا بحمو زلامارا مخاطب دبين نابي عيبا نابي گناها دچنا دعوتا شبير زلاما بدر قسند كبنا دستي زلاما دا نابي حرام گناها دچنا تختور نابي حرام گناها يعني شبو تداوية نه گناها لعيب ناكل مثلا عطار تي بيرك لها ويردوني عطار كوم دبين ولو جوي بيرك تشتك نه لازم جيبه هم اولو الدوران ويا عطاري اللب كوم دبن وجفات يتكنوا بما ارتش بشقاسيه ارتش بشقاسيه فلان تشتهي بيبان تشتهي وي عطاري لا يعني بيرك ابي بكسنا چه جم عطاره عطار جي سلامن بيرك دچنا بازاري حتى توپلانتي وليه و زاروكي وال مكتب چه به معن دشين ببلا وليه و ورن بابي مالي باب ناچي دي دچي جن دچي با معل مارا خبر دي جفات کے هیچ عيب ناكي لگو هاتا کال بوارا ملائکی پرسک دینی بکا یان بلا وعظه که گوداری بکا به ولا عیبا مثلا وقتی گود چه با عطار شیطان نبیا و عیبا افزلاما دو چه دکانی نبیا دو چه بازاری دو چه تختور دو چه با معلمه جمع دور دو چه حمو دبرا دو چه دعوت و رقصا اب پیرک نبیا عیبا شيطان جير نبيا وعيب البوارا بازلاما تشوا خد هشيني وتخد رقصيني وتتكبد السيزلام هذا شيطان نبي ولا عيبا لقوهات كاب ملاكي را فرصة ديني بكا ايه بيتشه يبي ولا عيبا ياو دشبوية علماندنا اسلامي نقونها و بيرك هاري فرصة ديني خل با عالمك البا ملايك البا سلامك بكي بني عطار اوه قو تينا قندا تشتاد فروشن نجان ان بعطار هناك بتشرشين بني أباني نجدد عليكم السلام قلت يا مامي تفسير القرآن يشيلوا خبال من ندم يا تفسير القرآن اشترى بيشم تا عربي زانبي شخوا هيك ترى وتبع عربي نزانبي شخورا تركي يعني بكرمانجي تفسير هنا وبكره شخورا تبي زماني فين بكيدين شخورا پیدا بکا و خبا علمنا نقوم هول بردسته دي ملايكي بخويني يدي هي بيتر مهي زوتر بعلمين يعني بيت درس چينا بي ونجوى راضي بين حضرت زكريا هباني جمال قوتيه كاج مرة بحث حضرت زكريا بكم حضرت زكريا وجي پیغمبر كي الله تعالى بو قالوا پير جي بو هزارو كي وچene بو كامي اهاوات سورة مريم دا بحثاوت كي امامي بحث بكن واذكر في الكتاب بسم الله الرحمن الرحيم سورة مريم كاف ها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا اب بحثا قنجيا ربي تا رحمة ربي تا لعبد خوي زكريا بحثا وي قنجيا قو ربي تا لعبد خوي زكريا كريا ربي عالمي چه قنجي چه رحم لعبد خوي زكريا كربو اذ نادى ربه ندان خفيا غازي ربي خوكر بغازي كرنك بدزي وهي ربي منو حستيه من زعيبونا پوري من سبي بواس قالوا بير بوما ويا ربي تجاري بدعاية تجي از دستوالا نبوما يعني إلا تشاقو مشتقوسيتا دائما يا ربي اد ترسم قبانت بيمرا ميراسا مبيك نينن و بيركا مجي يكا گزارو کا نايني ججم خوا وليكي يعني دوستكي يعني أولادكي بدمن وببي وارثي من وببي وارثي مالباتا يعقوب ويا ربي تجي راضي ببا ايدي خو تعالى قو يا زكريا ما مزگينيا كوركي دايتا نابي يحيايا برياوي تكسي ابناب ملينا كريا ما ابناب مل تكسي دينا كريا يعني عول نابي كوريتوي يحيا بي يحيا وهي ربي من ماوي چاوا زاروي مچه ببن پیرکا میشی یکا گزارو کا ناینیا
وأجي قالوا بير بوما يعني عمري بيهابوا دورا الصدي عمري بدورا الصدي هبو يعني بيركا بيجي عيني ولو بيركا بيجي 100 صالي أو يجي ولو صدي وخد تعالى مزجينيا كوركي دايدا بيشتي 100 صالي خد تعالى يحيى دايدا يقول يا ربي كان نشانه و چیه گو از زانم گو وایا پیرکام بالحال کی بویا از چاو زانم گو حتی سه روزه تین کار به کثیر خبر بده حضرت زکریا حتی سه روزه نکاری بو خبر بده ولو زمانی یات بو گرتن جویدری ایدی وکم مسگینی جرا فهم کر گونا خوا پیرکا بالحال کی بویا او خو تعالی ایدی پشترا اب یحیی کورک داید نبی کړه یحیی او اوجی بو پیغمبر یهودیا اب زكريا جي كشتن ويحيى جي كشتن وان إسرائيليا قالك پیغمبر خو كشتنا يعني يا هر وقت تكاري سري خو بشوي يعني روجا چارشما يعني قلت بفلان روجي گناه تشكي ولو نينه بله انسان کی زنا کر به عراق و خوار به قمار لیس به چی گناهی ویا به گاوا توبه بکه پشمانو به خدا گناهی ویا عفو کی تمام مرا بس پشمانم خوزی گم اب گناه نکر بانا مثلا انسانی که گو گناه کرده ایدی گو هلا گناه زنای بی بلا بحثا وی گناه خو نکی بلا توبه که پشمان ببی بلا رکلاما وی گناهی نکی او گناه کریه شخواب گناه کی بسری خویا وقتی گو ایدی بحثا وی گناهی بکی رکلامه بکی دوی وقت تشویقی چید که تشویقا خلقی چید که اوی دی هی گناه ترا سلام علیکم hocam. عليكم السلام ورحمة الله وبركاته خيراتي Sağ olasın hocam. Çare baş. جانت ثابت شواني Rahma Khudiye Mediyete ve Aracım. باشا تشكودي سر چاوالا Başa. باشا خودش لازم گو کرم کا پرسیت هبن همو مگو همو دعوت دشاند مداخدای ملک دیده خیام گو از نبو ملک الله کردی رحمه کبنه سر چاوی مراتی اهلا وسهلا تا شوپان متا تعقیب کرما خیرا کسی مرات نبو مگو نیسه هم هرن و بخوی ملک رب کبنه سر چاوالا پرسیت هبن کرم کا پرسی خوشی بکم هی تهاتی پرسی خو بکم ولا بقاسي برسنتنا اللي هنا مده حوالي هنا دندار ليلى چند حواله تا چند ویدری چند حب نهال ویدی حاضرن ولا دوسي حب هنا هو باشا سلاف الوات ما شبانه تجي دكم وبلا ورد ماشي تعقيب بكن تعقيبات لما بكن باشا قال تعقيب شيء من عزيز خوجنا تعقيب كن arkadaşlar Kürtçe bilmeyenler için söyleyeyim hocamıza takip edebilirsiniz. Böyle sorularınız falan olursa da hocamıza iletebilirsiniz. Yani. Amale Özcan. Böyle یک دبی مازی چما توبه بکم. یعنی انسان توبه چی معنی پشمانی؟ خوازی توبه بک یعنی پشمان بی. توبه معنی وگر الخوده پشمانی. یعنی اشبی گناه گم کری از پشمانم خوزی گم نکر بانم. آره. گاوا او انسان گاوا پشمان به خوزی اب گناه منکر بانم شبور پیداست ناکم خو تعالی وا گناه می حمو عفو کی. آره. بله. Hoca gitmeye gitme he. خودش تلازی به سر چاواراتی اهلا و سهلا. بله اوغل به سر چاوارا اهلا و سهلا. بله حواله متدور دکانات ها به تبد بانقای بانقد وردا
واقع جنها بكي وفائزة وبتشي شيء حرام وبكي تجي شريكي وجنهية يا أب ترقين معناه يعني أب ترقين نفرز يعني ترقين فرض نين يعني ترقين نفرزة قلت تبقيني جيت تقول هي وينين يعني مجبورية مالي كلام كني قلت وشانا زندي ملا ولي أباني يلماس تتي ولا كلام كان تعقيب شتا قل هزار هبنت كاري ولي أباني يلماس ولا بله كلام كان برسي وهابن ملا برسي خو بكن على سر فيسبوك يجيد ميزين مكاتش برسي وهنا أباني محمد أقطاش سرچ عبارة وتيا الكربوراني ما سرچ عبارة أنا مثلا ولد زاني قال تماشى وانا رب العالمين سورة النور آية 19 هذا إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة. أواني قلت قازم قلت فحشاتي زنا بأدبي بحياي شبلاقي رطبون وطازبون بلا ببدنابا باورمند هذا جوار عذابك بإيش هاي الدنيا والآخرة هذا. يعني فحشاتي بدزي هيا وفحشاتي قلت بلا ببي هيا. وقت دي جانا نخوشي بكزكيت كبه وجانا نخوشي بلد بي وتي وكان هاد بي اب نخوشي كالدنيا هاد بي نخوشي قورونا هاد بي بلا بويا نحمود دفرا ايدي فحشاتيا قو بيك شخصي هيا وفحشاتي قو ايدي بلا ببي هيا في زماني اب 45 سالة فحشاتي زنا فحوش تشيبلاق روط طازي افان قيافتي فا بيركا اي غير اسلامي قيافتنا غير اسلامي قوي دينا ملت بلا بونا كيوا بلا كريا منا 5 سال فا ترك سينماسيا فا ترك فيلمية بري فان ديزي فيلمية فان تياتروا ويدي نها دهاي دي هناكي پیش فتر چونا اب 5 سال قو اب ترك سينماسي اب يشيل چام سينما ترك سينماسي اوان فيلما ويدي نها ديزي فيلم دركتنا و اب تياترو مياترونن فحش و چپال هناك پروگرام هنا دبي شوف موف ونو هناك برنامج شوفينا ايه قلدر شوف نظام تشيك ولو برنامج ام ملت دناوا بي 40 سالي دا جوا ديزي فيلميا جوا ترك سينماسيا حالمي فحشاتي والزناي ويدي نهاد با تيك توك هذا شوي دي يك جاري دي بلا بويا حمو جوانا علمينا حتى نها گوزنا هبانا دولات كيدت باجار كيدا بلا يك ددو انا ايدي زنا ولو بلا بويا بوت شكل نورمال نابي زنا يجد كنا عاشق كنا سبقلي دبي سبقلي وهالو سبقلي وهال بسبقلياوي بسبقليوي كتشكت بسبقلي من سبقليا من ولو نابي زنا كنا سبقلي اب في فحشاتي وبي سي تي جوانا بلا بويا ايدي خو تعالى ما بسرني قالي تما شوانا امي وشانا خوازن ديب داوي بكن امالي احمد از لسر تيك توك يجي تكمل لسر فيسبوك يجي از وشانا زندي تشيتكم ماني
اینجا تماشاوان من خیر و خوشی. السلام علیکم و رحمت الله و برکاته. شارزا تلفنی هندک مایه دبی گواز بگیرم.